بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اڄ دی میݙی اے ویڈیو انہاں تمام دوستاں، بھراویں، بزرگیں، مائیں، بھیݨیں واسطے ہے، پی ٹی I tigers واسطے ہے پئی، جتھاں جتھاں میں اپݨا پیغام عمران خان صاحب دا نہیں گھن کے پہنچا سڳا۔ تاں دوستو، جیویں تہاکوں ساریاں کوں پتہ ہے، پورے پاکستان دے وچ پاکستان تحریک انصاف دے امیدواران کوں جنہاں دشواریاں دا سامݨا کرݨا پئے ڳئے، کیمپین دے دوران ساݙے تے پرچے ݙیندے رہ ڳئے، انہاں دا ضمانتاں دے وچ ساݙا ٹائم ویسٹ تھیندا رہ ڳئے۔ لیکن میں تمام لوگوں کوں گزارش کریساں کہ ساݙے جیڑھا غلطیاں کوتاہیاں چھوٹیاں موٹیاں تھئن، او معاف کریسو۔ اے الیکشن سب توں مختلف الیکشن ہے، پاکستان دی 75 سالہ تاریخ دا سب توں مختلف الیکشن ہے، کیونکہ عمران خان صاحب جیڑھے نظریہ ݙتے، ساکوں ہک قوم بݨائے، تاں اے قوم اے الیکشن اپݨی آوݨ والے نسلاں واسطے لڑدی پئی ہے۔ اے قوم اے والا الیکشن اپݨے پاکستان واسطے لڑدی پئی ہے، عمران خان واسطے لڑدی پئی ہے۔ دوستو، اڈیالہ جیل وچ ٻیٹھا ساݙا قائد محترم محمد عمران خان صرف اور صرف ایں امید نال ٻیٹھے تھیا کہ جیڑھا نظریہ اوں 30 سال بݨائے، تاں ہݨ عوام انشاءاللہ تعالیٰ اپݨی ووٹ دی طاقت نال عمران خان صاحب کوں رہا کریسی۔ تساں اپݨی ووٹ دی طاقت نال صرف عمران خان صاحب کوں رہا نہ کریسو، بلکہ غلامی دا زنجیراں تروڑ ݙیسو۔ تساں امریکی غلامی نامنظور آکھسو تے تساں جتنا وی ظلم تھئے، ایندا بدلہ تساں اپݨے ووٹ دی طاقت نال گھنسو۔ عمران خان صاحب انشاءاللہ تعالیٰ عنقریب ولا ہک دفعہ ملک دے وزیر اعظم بݨسن۔ انشاءاللہ تعالیٰ اے ملک ولا عمران خان صاحب دی سربراہی دے وچ ترقی دی راہ تے اتے گامزن تھیسی۔ بہت شکریہ جی۔